آئے ہیں پبلک ٹرانسپورٹ تے۔ رند برادر، الفرید، چوہدری، مختلف جیڑھے ٹائم، وݙے ٹائم ویندن نا سئیں۔ اساں پھاٹک چوک توں جیلے ٻیٹھے ہیں بس دے وچ، تے بس ایویں کھچا کھچ بھری ہوئی ہئی۔ سیٹیں تے وی لوگ ہن تے گیلری اچ وی ٻہوں سارے لوگ کھڑے ہوئے ہن۔ جیلے بس اتھوں مظفر ڳڑھ توں ٹری ہے تے کنڈکٹر نے ہک کم کیتے، اوں کوشش کیتی ہے جو خواتین جیڑھے کھڑے ہن انہاں کوں ٻلہائس پہلے، ول اوندے بعد اوں مرد جیڑھے ضعیف کھڑے ہن انہاں کوں ٻلہائس۔ تے میں کھڑا ہمی تقریباً گیٹ دے نال۔ ہک بزرگ کوں آن کے اوں اتھائیں ٻلہائے، ہک نوجوان کوں اٹھا لیسی، بزرگ کوں ٻلہائسی۔ جیلے بزرگ ٻہہ ڳئے، بزرگ کھلا تھی ٻیٹھے، تسبیح کڈھیے، تسبیح پڑھݨ ٻہہ تھئے۔ تسبیح پڑھݨ ٻہہ تھئے تے کنڈکٹر لحظے لحظے اتھاں گزردا ہا، کیوں جو سواریاں زیادہ ہن۔ او کنڈکٹر جو گزریا، او سواری کوں یا ایݙے تھیوݨا پوندا یا پورتے تھیوݨا پوندا، ایݙو خواتین ہن، ایݙو مرد ہن۔ او کنڈکٹر گزردا جیلے صاف ظاہر ہے، اساں اݙے مردیں آلے پاسے ذرا تھیندے ہاسے۔ تو جوں ہی مرد آلے پاسے تھیندے ہاسے، او مولوی صاحب جیڑھا تسبیح پڑھدا ٻیٹھا، او ایویں گھسناں مریندا ہا۔ وت آرام کر ونڄے۔ وت ایویں سواریاں ٹرن، گھاٹا وادھا لہݨ کنے، ول بس رکے یا سواری لہندی پئی ہووے یا چڑھدی پئی ہووے، ول اوندے بعد کنڈکٹر دا آوݨ ونڄݨ توں چنڳی طرح تے ڄاݨدو جو او بس دے وچ ایویں ٹردے پھردے رہ ویندن۔ کتھاں او کہیں کوں سواری کوں لہاوݨا ہویا، کہیں سواری کوں ایڈجسٹ کرݨا ہویا، کہیں نے کرایہ گھنݨا ہویا۔ تے وت ایویں ذرا گھمسان تھیوے تے وت مولوی صاحب ایویں کرے۔ میں سݙے کنڈکٹر کوں، میں آکھیا، ابا، اے جیڑھا توں ثواب کماتی آ ݙیکھ، مولوی ارکاں تے ہوندا ماری ویندے بندیاں کوں۔ او آئے جیلے نیڑے تھی آئے، نیڑے تھی آئے، او آکھے، یار، تھوڑا تھوڑا ایݙے تھی ٻہو، اے جیڑھی ٻاہر آلی ڄنگھ ہے، ہیکوں وی تھوڑا جیہا اندروں کر گھنو۔ یا اوندا ایویں آکھݨا یا مولوی صاحب اوندوں سدھا نہیں تھی ڳیا۔ اونکوں آکھے، تیکوں شرم نہیں آندا؟ توں مسلمان ہیویں یا کراڑ ہیویں؟ ݙیکھ ہاں کیویں تیرا ٹیپ زور دا وڄدا پئے۔ میݙی تسبیح اچ میں بھل ڳیا جو کیا پڑھدا ٻیٹھا میں، کتھاں پہنچ ڳیا میں۔ تیکوں شرم آوݨی چاہیدی ہے۔ ول میں وچ ایویں تھوڑا جیہا شامل تھی ڳیا۔ میں آکھے کنڈکٹر کوں، میں آکھے، ݙیکھ گھدی، مولوی صاحب تیکوں کیویں سمجھیندا ٻیٹھے؟ تیکوں اتنا احساس کائنی، تیکوں شرم کائنی، توں کوئی شرم کر گھن۔ اوں آکھے، مارکا ڳالھ ہے سدھی، اے جیڑھا ٹیپ چلدا پئے، اے ساݙے کولوں سواریاں چلوائی ٻیٹھن۔ ملتان توں جیڑھے اندے پن، انہیں دی فرمائش بھئی چلاؤ۔ اساں انہیں دی فرمائش تے چلائی ٻیٹھے ہیں۔ تے باقی میݙا جیڑھا فرض ہا، او ہا عورتاں، ٻچے اور ٻڈھڑیاں کوں سیٹاں ݙیوݨ۔ میں او فرض اپݨا ادا کیتے می، مولوی صاحب کوں سیٹ ݙتی می۔ تے مولوی صاحب دا جیڑھا فرض ہا میرے احسان دا بدلہ میکوں ݙیوݨ، او مولوی صاحب میکوں ہݨ اے آکھ کے ݙے ݙتے جو توں مسلمان ہیں یا کیا ہیویں۔ باقی ہݨ فیصلہ جیڑھا تساں آپ کریسو، کیا ایں صورت حال اچ، ایں کھچا کھچ بھری ہوئی بس دے وچ کتنا صبر دا مظاہرہ کرݨا چاہیدا ہے، یا اوں مولوی صاحب کوں صبر کرݨا چاہیدا یا نہ کرݨا چاہیدا، بس دا ٹیپ چلݨا چاہیدا یا نہ چلݨا چاہیدا، کنڈکٹر دا اے کم ہا یا نہ ہا کہ کھڑے ہوئے سواریاں وچوں ٻلہاوݨ تے ٻیٹھے ہوئے نوجواناں کوں کھڑا کر ݙیوݨ، یار بزرگیں دا احترام کرو۔ انہیں سارے ایں عمل دے وچ تساں میکوں ݙسیسو جو کنڈکٹر دا عمل ٹھیک ہا یا ڈرائیور دا اپݨا ٹیپ چلاوݨ ٹھیک ہا یا سواریاں دا اے آکھݨ ٹھیک ہا جو ٹیپ چلاؤ، یا مولوی صاحب دا او رویہ ٹھیک ہا جو ہر گھمسان دے وچ ہر تھوڑا جیہا قریب تھیوݨ والے بندے کوں ہوند مارݨ، یا کنڈکٹر کوں اے آکھݨ ٹھیک ہا جو تساں مسلمان ہو یا ہندو۔ جیڑھے کنڈکٹر نے اوں کھڑے ہوئے بزرگ دی عزت و احترام کریندے ہوئے اوکوں سیٹ ݙتی ہے۔ پاکستان زندہ باد۔